سبيل الدموع سبيل مريح تلا أدا يا صاحي كي تستريح وبص الدعاء. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرًا ونذيرًا ودائيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، ألا فإن أصدق الكتاب كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله عز وجل في الفرقان المجيد والقرآن العظيم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلا دكت الأرض دكا دكا، وجاء ربك والملك صفا صفا، وجيء يومئذ بجهنم، يومئذ يتذكر الإنسان وأن له الذكرى، يقول يا ليتني قدمت لحياتي، فيومئذ لا يؤدب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا
وشفاء صدورنا، يا شافي الأمراض اشفي أمراضنا، يا هنان يا منان اشفنا، اللهم اشفنا واشف أمراض الحاضرين، اللهم اشفنا واشف أمراض الغائبين، رب ارحمهما كما ربياني صغيرا، يا قاضي الحاجات اقضي حاجاتنا، يا حلل المشكلات حل كل مشكلاتنا، يا دافي البليات دفي بلياتنا، يا ارحم الراحمين ارحم اهوالنا وارحم اولادنا وارحم ايالنا وارحم مسلمين في كل مقام، يا غفار يا غفار اغفر ذنوبنا، يا ستار استر عيوبنا، اللهم ارزقنا شفاعة سيد المرسلين، اللهم ارزقنا شفاعة سيد المرسلين، وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين، ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، آمين يا رب العالمين. انبياء تسكن محتاج ساري، حاکم چوباری سون، انبیاء تسکن محتاج ساری، حاکم چوباری سون، اولیاء تسکن ات دار داری، حاکم چوباری سون، اولیاء تسکن ات دار داری، حاکم چوباری سون، اهل یقین نو جنت چشیری، حورن چکری کری سنز، دود بی ماشت تی دود تی ماشت تی، جو ینچ جاری حاکم چوباری سون، انورا دنیا قصنا روزان، فنی سرا سرزان، پننس احداث کر وفاداری، حاکم چوباری سون، انبیاء تسکن محتاج ساری، حاکم چوباری سون، سری حمد و ثنا، تعریفات تحلیلات تسبیحات
تحمیدات تمجیدات بزرگی بلندی برتری کبریائی شکر صفات لا شریک لا دوال حی القیوم پروردگار عالمین اس اس کائنات است کائنات کن ذر و ذراتن ہند حقیقی تخلیقار حقیقی بناون وول حقیقی مدبر حقیقی کارساز حقیقی مالک المختار حقیقی احکم الحاکمین یہ کائنات تو کائنات کن ذر و ذراتن اندر آسمانس زمینس آسمان و زمینس مزباغ جنت جہنم فرشت انسان جن مخلوقات یہ کیسا تخلیق شومت کرن یہ کیسا بنان شومت تمن ذر و ذراتن ہن حقیقی بناون وول تہ پروردگار اور تمن کائنات کن ذر و ذراتن ہن تدابیر کرن وول تدابیر کرن سندر نکوس مداخلت تدابیر کرن سندر نکوس شراکت یہ کائنات چلاون سندر منظم پوٹ کس چیز کت جائے ضرورت یہ تھاون سندر کنشن مشورن کان وزیر کان مشیر بلکل پرت صفت سندر لا شریک لا دوال بے مثال ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ امسی رب العالمین سن سوری حمد سنا حمد سنان سوچ سوچ اوشن سانیم مجلس ان طرف مومنین ان طرف مسلمان ان طرف امت کی طرف حاضرین ان طرف غائبین ان طرف بے شمار درود رحمت درود برکات درود سلام برذات اقدس و اطہر سید المرسلین شفیع المذنبین امام العالمین رحمت دجہاں رہبر اعظم سیدنا و سید الاولین والآخرین پیغمبر جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم اجدین توفیق رب العالمین زندگی ہند لمحات اندر ورد درود ابراہیم کرنس یہ کامیابی یہ مومن ہند دلن ہند سرور اس درود پرن آسن سو گس پرن سو گس پنن وظیف بناون درود گس پنن وظیف بناون یہ وظیف بناون سو دیس دلس قرار پروردگار عالمین درود وظیف بناون سوچ کر سوری حاجت روا پروردگار عالمین اور اس محبت سان حقیقی مالک سے تعلق جوڑ درود آش بار بار سوزن ڈول رسول رحمتن صلی اللہ علیہ وسلم ستائی امید تمس کر پن شفاعت پنس وسالت بار بوجھ جو تمس کر پروردگار عالمین پن شفاعت تو پنس وسالت وسالت ساڑنے خاطر چھن کن قبر پہ گس بلکہ اس درود ابراہیم ورد کر درود ابراہیم پن وظیف بنائے تمس خاطر بشارت تمس کر پنس وسالت تو پنس شفاعت امیدوار پروردگار سن اذن سوچ جناب محمد رسول اللہ تھوئن سارنی تھی اندر پروردگار عالم سانن مالن ماجن سان سانن اقارب سان سانن دوست سان یم زانوک تمن سان یم نہ زانوک مومن مسلمان رب العالمین تمن سان یم مقبرن اندر مدفن چ آز تا یمن ناو ہنس کا یم زانوک نہ زانوک
کلمہ توحید اقرار کرنے والے مانن وال ربا تمن سال ربا اس پارسین کمزور ربا اشتی دعا کرن اشتی تھوز امیدوار وسالت شفاعت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جو تشریف آوری سوچ یہ جو نبوت سوچ یہ جو دہان مبارک درمیتو کلام مبارکو سوچ لوکن سے تعلیم میلے لوکن سے پیغام حیات ملو یس انسانیت مقصد حیات یعنی یس پر انسان پود پروردگارن کرمت تخلیق اس ربن کرمت سی تعلیم ملے سارے نبوت چ زندگی ہز گوج اسس لوگ پن رشتہ استوار کرناون در دربار حضرت اللہ یت رب العالمین اس دوپمت لوکو مے چھو تے پن بندگی ہن خود تخلیق کری مگر لوک اس پن ہم مقصد حیات نش دور ہم تمن اس مقصد حیات مشد گومت تم اکس حقیقی معبود برحق سن بغیر لچھ بجن تو ساس بجن غور معبودان باطل بندگی پر فخر سمجھ تم فخر اگر نمن فخر آل یہ تم دشمنی پہ جناب رسول رحمت تمن باسن اسی ٹھیک رب العالمین ترویت غور معبودان باطل بندگی کرن والن کن سوز معبود برحق سن وحدانیت سمجھاون جناب محمد رسول اللہ نبوتک اعلان آو کرن سوچ آو نزول قرآن جبریل آیات بینات یم لوکن ونیو حض تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مختلف آئین اندر تو در سورہ روم ہیو گورن معبودان باطلن بندگی کرن والو اللہ تہند حقیقی معبود چو حضرت اللہ الذی خلقکم یم ہا تو پید کر والسم رزقکم پس زندگی بسر کرن خاطر قسم قسم رزق عطا کرن وول پروردگار ثم یمیتکم سیاب کرنا وہ موت سے ملاقات ثم یحییکم سیاب کر وہ زندہ حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء ہیو ونتو تو اکھا یمن چیزن اندر شا کا شرکو در دربار حضرت اللہ سبحانہ و تعالی اما یشرکو شرک نش پاک تو منزہ ذات ذوالجلال حضرت سوری چھپانے اچھا کیا پانس ذات اس لبکن نندر تائی کھن یم تائی لبیو کائنات تمن چھ شانگن تمن چھ آرام تمن چھ نندر تمن چھ کھون تمن چھ چون فرشتہ اگر کھن چن نش منزہ اگر آرام نش منزہ مگر بشری مگر مخلوق خدا فرشتہ کے پروردگار سندر عالم اوے دبن شیخ نور الدین ولی دبن سوری چھپانے وچھ کیا پانس ذات اس لبکن نندر تائی کھن یم نجان کر ات جانستے انس چھوئی رات تی دو سورہ جاشیہ آیت نمبر چوو تو کر وز اعلان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ یحییکم ہیو پروردگار عالمینس انکار کرن والو
ہوا گور معبودان باطلن نش کل جکاون والو ہیو گور معبودان باطلن پن زندگی ہن خور ساڑن والو تی گڑیو خور کرمت پروردگار عالمین اللہ یحییکم یہی چھ پروردگار یم آب قطر زر لویت آب اکی جائی پیڑ بی جائی منتقل کرت ات آبس کھن لتھڑ بناون وول ات کھن لتھڑ ماز لتھڑ بناون وول ات ماز لتھڑ چشم اوش ات جسم تان بنویت ات روح تراون وول چھ رب العالمین اللہ یحییکم اگر ماجن شکم مز نیرت یچی پروردگار شاہ بند کرن کے ایک ایک دنیا اسمز روزت مگر رب العالمین دبن چھ زندگی دن وول چھ زندگی لمات رت عطا کرن وول اللہ یحییکم مگر ام پس ثم یمیتکم بے کری کرنائی چھ یم زندگی پڑ موت ست ملاقات رب العالمین زمین مز کڑت پروردگار رب دبن و خرجت الارض اثقالها یم دو سوری زمین سوری چیز نبر دی نیرت ستیق نبر نیرت یوم یجمعکم ثم یجمعکم الی یوم القیامہ ام پتنی قیامت کی دو سے جمع کر ذات ذوالجلال حضرت اللہ مگر ہائے افسوس یلی قیامت ون ون یلی حشر ون ون دبن زندگی ہنج کزتام دو سکسا وچ یہ افسان یہ کہاوت یہ اساطیر الاولین کت پتمن کت کمایو رشوت کرو بے حیائی تو بے شرمی کم وچ مگر رب العالمین دپن ون والو کلا ادا دکت الارض دکن دکا ہیو یت زمین اس پر سے پن لمات چھو گزارن یت زمین اس پر سے انکار چھو کرن یت زمین اس پر سے رب العالمین سنا دونیت انکار چھو کرن یت زمین اس پر سے رب العالمین سنا کامن دورن چھوک دعوات پیدر پی بنلو سوئی یت زمین اس رائے پروردگار یمن مضبوط پہاڑن کر ریز ریز رب العالمین یت زمینس کر سم ستر چیٹل تہموار میدان بنائس یہ ون واجن کتھا یل دعوت کرک پیش ون آئے ہے یہ ون وول پیغمبر علیہ الصلوۃ والسلام ون واجن کتھا جبریل سورہ تاک آیت مبارک آیت یسلونک عن الجبال امچاد سوال کرن یمن مضبوط پہاڑن متعلق امچاد دبن یم کس پڑ گسن ریز کل سکر حض اعلان یا رسول اللہ ین سنفا ربی نصفا یمن حض کر ریز ریز اک دو پروردگار عالمین یا رسول اللہ فیدروہا قاعن صف صفا اور تی وچو یہ ساری زمین چیٹل ہموار پلین میدان سندر تبدیل گسید یا رسول اللہ لا ترى فيها عوجا ولا امتا اللہ اکبر زمینس نظر ترویت ناسیت زمینس کنی جائے حجر ناسیت زمینس کنی جائے تھزر یا رسول اللہ کیا میں حضرت سے اعلان کرمت کلا اذا دکت الارض دکن دکا
وجاء ربك والملك صفا صفا دعوات يم دعوات جيت الميدان بناي پروردگار عالمين لوكن دي صاحب كتاب خطر امپتن تشريف اشرف پروردگار عالمين پانے بن نظر دین رب العالمین اڑند گشو پنس رحمت اس کر میں امیدوار رب تھا واستیت منسان سانن مالن ماجن سان سانن اقارب انسان اڑند نیو یمش نا فرمان تروی ہو جہنم سندر مگر اڑند نظر دعا کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پروردگار عالمین عرش کے خالق ممس مکرمس پنس محبوب سن دعا بوزن والا اللہم حاسبنی حساب یسیرا دبن چشمان مبارک وس کوش ترویت سجدہ مبارک سندر پنجبین مبارک ترویت دعا منگن چونت میون کرن مازک شہجار جناب محمد رسول اللہ دبن منا عائشہ سندس حجرہ سندر تیلیم دعا منگک آشا دپن میں پر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن دپن یمیز دشن ست سندر نام اعمال دیتوک تمیز گو حساب آسان تو ہی کیا دعا مانگن تل یا رسول اللہ پھر میں آشا اگر نام اعمال وول روتی آئیس نماز پرن وول آئیس نیکی کرن وول آئیس اگر امبار آسنس نیکیان ہیں پد پس پروردگار والنیکین دین نظر از رب العالمین آشا سگو حلاک ربا عزیز تم نش نجا مطلب گو امی دوہک بوز یہ بندہ نام اعمال فرشت کھولن انسن دفتر رب العالمین دبک میں نو فرشتو تو ایتی میں مخلوق ایتی میں مخلوق اندر میں ان بندہ گسو مخولو انسن دفتر یہ تھویو بند نظر کرم سچس معاف کرن ذات ذوالجلال حضرت اللہ ربا اس کر جتا تی امیدوار ربا میانن یارن دوستن سان میسانن اقارب انسان آمین کرن وال انسان و جا رب کا ام پدن تشریف اشرف از خود کرسی پر پروردگار عالمین وجا ربک والملک صفا صفا دبن تون چن کتھ مین چن کتھ یم مقرب فرشت چھ یم آسمان زمین اک مقرب مخلوق پروردگار عالمین اس ملک المقربین یم تاسن صف دیدی کل جکویت اسما گس ناراض رب العالمین آزما پرس ایسی پروردگار صف دیدی ایسن مقرب خشو خضو سان فرشت یا رسول اللہ دپن یہ آیت مبارکہ بیان کر پروردگار عالمین کریک سجوز رہی مبارکہ اندر نیرت آشا صدیقہ رضی اللہ تعالیٰ ناس یا نبی اللہ کیف تحشر الرجال یہ لفظ فرشتہ سن کل جکویت یل ملک المقربین تاسن صف دیدی تھر اندر یل صف دیدی تم تاسن گھبراہٹ اندر لکن ہند حال کیا زاس تتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمیز عائشہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بوز یشر الناس یوم القیامت حفاتن اراتن گرلاہا یہ لوکنن پروردگار عالمین جمع کرت پا کپڑو بگوری پلو بگوری آس انسان کھورن تیس اسنو لگت کیا کلستان سسنی کیا جسمستان سسنی کیا برہن پلو بگوری آس دورن انسان اے میانی محبوب میانی دل کی قرار صلی اللہ علیہ وسلم یل اتننگی آس یل پرد بگوری آس اجاز نازو ات مویدان سندر زیت تم مردی یا رسول اللہ حرمیس آشا
آشن زائن تی تم مرد حتا جل زائن تم مرد آشن پرد بگوری جل ما وشن تم آخر کس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ایسا آشا چکتا ہوئی خیال مفہومن آشا بوز تم سخ دوک عذابن تمو بن لو تو تمو ترٹو کات انسان تم تھوش سی بی زائن کن نظر زن آس اچھن گاش تھوکمت تم عذاب سوت انسانیت انسان آس کرک دون نفسی آشا رضی اللہ تعالی عنہ يعجر أسد يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وابنيه بوي بلزن ماج بوي بلزن بني نجو بلزن ماج موج بلزن نجيس مول بلزن غبرس مول بلزن قول يا رسول الله یقین نائے گاوا دل کہ جب محشر بپا ہوگا وہاں نہ باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہم شیرا برادر کی نہ ہم شیرا نہ زوجہ اپنی شوہر کی وہاں دہشت کے مارے بائی بائی سے جدا ہوگا اس بوئے وراثت اس پڑا جیت اس کارن اس بوئے پن اس بوئے اس وراثت سارن تپن جس بوشے شریک کائنات اس لمحاتن مگر وہاں دہشت کے مارے بائی سے بائی جدا ہوگا وہ دن ہوگا کہ گھبرا جائیں گے جس میں پیغمبر بھی وہ دن ہوگا کہ گھبرا جائے گے جس میں پیغمبر بھی جلال حق تاری سب پہ اس دن دب دبا ہوگا کوئی جنت میں کوئی جنت میں جائے گا ربا سان مال ماج انسان ربا سان اقارب انسان ربا امین کرن والن مینس اہل عیال سان کوئی جنت میں جائے گا کوئی دوزخ میں جائے گا ربا سانن اولاد اندی زن نجات ربا سانن مال اندی زن نجات ربا تامین کرن وال اندی زن نجات ربا یمو دوہن ذمہ دار ٹھہرے مت ربا تم انسان ربا یمو نون ربا تم انسان میانن یارن دوست انسان یت کس انتظامی آسان ربا سارنی ہر ربن ما جنم شیر انسان ربا کور انسان جزیس نجات از ناری جہنم کوئی جنت میں جائے گا کوئی دوزخ میں جائے گا گر زہر نیک اور بد کا برابر فیصلہ ہوگا اگر اس دپوس دعا اگر اللہ نے محشر میں بخشی مجھ کو گویائی وہاں میری زبان پر نغمے حمد و ثنا ہوگا وہ زمن کے اللہ اذا دکت الارض دکن دکا وجاء ربک والملک صفا صفا وجیء یومئذ بجہنم یل تو قرآن مجید سورہ معارج پر رب دپن انہم یرونہ بعیدا یم حض دپن یہ بعید یہ ناممکن یہ دور یہ کتھا یا رسول اللہ ونراہ قریبا مگر تو عز و نزو نزدیک یاز چوی اعلان کرن پروردگار تم دو وچھن یم تم حالات یوم تکون السماء کالمہل
ییمہِ دۄہ یتھ آسمانس تامٕکۍ پٲٹھۍ پِگلایہِ یتھ پِگلایہِ یتھ کرِ آسمانس شِگاف ترایہِ رب العالمین وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ یِمن پہاڑن گژھن ریزٕ ریزٕ یِتھ پٲٹھۍ دوٗن چھُ پھمبس دونن تِم لٔشہِ یِتھ پٲٹھۍ ہواس وۄتھن یِتھے پٲٹھۍ وۄتھن یِم پہاڑ ریزو ریزو سۭتۍ یا رسول اللہ ولا یسأل حمیم حمیما کانٛہہ جگری دوس نہ یی بکار جگری دوسس یا رسول اللہ جگری دوس ییٚمِس جگری دوس سٕنٛدۍ خٲطرٕ دُکۍ لمحات اوس گُزارن تٔمِس سۭتۍ مٲلن تہٕ باقٕے بازرن آز نہ حظ یی کٲنٛسہِ جگری دوس کٲنٛسہِ جگری دوسس بکار یا رسول اللہ رب دپن خبر پرزنایہِ نہ مگر یُبصِرونَہُم یِم حظ پرزنایَن تتہِ اکھ أکِس یا رسول اللہ یُوَدُّ الْمُجْرِمُ لَوْ یَفْتَدِی مِنْ عَذَابِ یَوْمِئِذٍ بِبَنِیهِ دَپَن یہِ انکار کَرَن وول دَپہِ حظ رب العالمینا اے عرشی کیا گا یِم چھِ میٲنۍ اولاد یِمے ترٛاوُکھ جہنمس بہٕ چھُسے بدلہٕ دِوان مےٚ بچاو آز نارِ جہنم مگر رٲز گژھِ نہٕ رۄب وصاحبتی وفصیلتی التی تووی امہِ پتہٕ دپیس عیالی اولادٕے یوت نہٕ میٲنۍ بوے تہِ بدلہٕ میٲنۍ خانداری تہِ بدلہٕ میون سورُے قبیل ترٛاوُن جہنمس مےٚ بچاو آز نارِ جہنم ہُم یُن جی دپہِ رۄبہ بہٕ بچہِ نا اگر سٲری میٲنۍ قبیل وٲلۍ گژھن جہنمس بہٕ بچہٕ ہا رۄب دپن کلا ہیو نا فرمانا ہیو بہٕ تتہِ مٔشراوَن وہلا آز یی نہٕ کینٛہہ بکار در دربارِ حضرت اللہ وٕچھ وۄنۍ آزال ژوٚلُکھ مےٚ جمع کٔرِتھ وجی دِم بہٕ جہنم جہنمی نزدیٖک کرنہٕ دپس وَل ژےٚ آیی ٹھِکانہٕ رب العالمین ییٚلہِ تۄہہِ ترمذی کٔرِو مطالعہ ابواب صفت جہنم حدیث نمبر 574 شیخ البانی رحمہ اللہ دِوان صحیح قرار دپن بیان کوٚر صادق المصدوق پیغمبر نبی اخر الزمان صلی اللہ علیہ وسلم فرموکھ ییٚلہِ جہنم نزدیٖک یِن دپن سٲری لوٗکھ آسن وٕچھان اُنکُم من النار یوم القیامہ دپن امہِ جہنم منٛز نیرِ گردن نیبر جہنم منٛز نیرِ جہنمی گردن نیبر لہو عینانی تبصران دپن سۄ آسہِ سۄ گردن آسہِ أچھو ژھانڈن لُکن اندر وَأُذُنَانِ تَسْمَعَانِ وَلِسَانِ يَنطِقُ دَپَن کَن آسہِ نَس بوزن وٲلۍ کَن زبان آسیٚس کَتھ کَرَن واجِنۍ زبان دَپَن لوٗکھ آسَن حشرٕ کِس مٲدانَس اَندَر جمع جہنمی نزدیٖک نہٕ لوٗکَن جہنم منٛز نیرِ گردن نیبر کَتھٕ کَرَن واجِنۍ وٕچھَن واجِنۍ بوزن واجِنۍ گردنا یہِ دی کرٛیکھ فرمو صادق المصدوٗق پیغمبر نبی رحمتن صلی اللہ علیہ وسلم لوٗکھ دَپَن ہے یہِ کیٛاہ گٔے گردنا مگر أسۍ دَپَن نہ یہِ آسہِ کیٛازِ اَتھ کلامَس چھُ رۄبَن دوٚپمُت مایَن تہِ کُن ہوا اِن ہوا اِلا وحی یوحا یہِ ہو چھُ سُہ وَنان ییٚمۍ یہِ جہنم بَنو دَپَن سُہ کَرِ جہنمٕچ جہنم منٛز نارٕچ گردن نیبر یۄس کرٛیکھ دی اِنی وُکِل تہٕ بے سلا حشرس منٛز جمع گژھن والیو مےٚ چھُ آز حُکُم آمُت تھٲیِو قٕسمٕکۍ لوٗکھ کَرُکھ لوٗکن برونٛہہ کَن ذٔلیٖل تُلسوا رۄبَس دِیٖزِ نجات.
ترے قسم کے لوح کرک نبر تمن کر ذلیل تو رسوا ذلیل تو رسوا کر دنی کھکڑی تمن جہنمس یہ بیان کرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سز گڑیوں کے انسان بکل جبار انیت گڑیوں کے انسان آئیس یہ امی زب امی گردہ میں نیری کرک دبی دنیا اس میں تکبر کرن والو اکسی مہنگی ٹوچ تھاون والو ہے تو ایسو فقیر رب سن دربار سد بد بوچھ مالک والعزائی پروردگار تکبر کرن والو تکبر کرت انسانیت خون چون والو سوسک دبن یہ مان خرن ہند مال انسانیت سوسن غریب مارن کھنن تن چبرو کل غریبس ہوٹ چڑن آج تکبر کرن والو کڑیو یم لوک من کر ذلیل ترسوا ام پتنی کھکڑی جہنم سندر بحکم حضرت اللہ دویم کو سزا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکل من دعا مع اللہ الہ آخر دبن دویم کریک دی لوکو بینیر انتیم لوک یمن ذلیل کری یمچی تیم لوک یم ربس دیوش مانگن ربس بگر اس بدل کنستیم مانگن یا رسول اللہ سمجھن دبن وار یا لوکو اس یم دبن اس مین اولاد مرن داد سوچ مگر تھجلن پیرن فقیرن تو کھنی متن تو قبر ہن مچ سوت گسم شفا مگر واریا لوکس یم دپن اس رب چل شمان مگر رب نہیں سنا یمن تے دتمت اوے چھ یمن دعا مگر آج دے بگر بس بگر بدل کوش منگن والو توئی کرو ذلیل تو رسوا ذلیل تو رسوا کر چھو میں جہنمس نی یہ چھو میں آمد حکم از دربار حضرت اللہ و بکل من دعا مع اللہ الہ آخر یہ مز ربست منگن ربس بے کوش مدد منگن یوری منگن مصیبت و نجات منگن یا رسول اللہ کیازی یہ مز گمراہ رب دمن ومن ادلو ممن یدو من دون اللہ تمس بوڑ گمراہ کو سز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس رب ترویت بدل کوش دعا منگن یوری منگن شفا منگن یوری کرن وال شفا خزان تھاون وال اولاد دن وال دنیا ذرو ذرات عطا کرن وال چھ رب العالمین رب آز کر سن حاجت راوا آز کر سن مشکل آسان رب آز کر سن جوئز حاجت راوا آز سوز بے اولادن اولاد آز بے سوارن سوار رب آز چین چھے منگن چھک دن وال رب آز کر آزادی ہن پروانتا آمین یا رب ومن ادلو ممن یدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامة رب از بگر بدل کنز دعا منگل والا سوچک گمراہ یم ایک نین دعا قبول کرت قیامت کی سبستا بلکہ وهم ان دعائهم غافلون بلکہ چھ یم رب از بگر تہندس دعا منگنس غافل یا رسول اللہ بیہان سورہ فاطر والذین تدعون من دون ما یملکون من قطمیر آگیا ہوت زلال بیاگو دنیا مز یمن یم ربس بغیر منگن تم ناز خزر آنچ ہندس دلس خزر آنچ اس وطن پہ سو خسر وال تا دل کس طاق بناونے کس طاقتس اندر تشم طاقت تھاون یا رسول اللہ ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم یمن حال سے استجاب ہکن کرد وے اگر بوز یم بوز نہیں وے اگر بوز نہ ایک پروردگار قبول ہکن کرت
ويوم القيامة يكفرون بشرككم أت شركس كرنم تاتين كار ويم كرن والاش تمن كاري أمي جهنم كنا غردن سوت سارني لوكن بروكن زليل تو پتنی اك جهنم اس پر وردگا رب دين استمنش نجا يم هز گئي ز ترم كسا يا رسول الله صلى الله عليه وسلم بالمصورين بے سو انسان یو زیرو چیز شکل آس بنا دن بہ زین امس مہو دنیا واریا بن نا ات کیا روپی چھم دہ لگن خرچ ساس یت کار کس یہ تاری ہے تتی رب فکر یا کت تاری ہے رب تتی فکر پروردگار عالمین سن محبوب رسول رحمتو کر بیان صلی اللہ علیہ تیم شخص یمس ات حشر کس میدان اندر ابھی جنت اور جہنم کا فیصلہ نہیں ہوا وہ جی یوم اذن بجہنم یا لوکن بروکن جہنم پروردگار ام جہنم منظر گردن یہ کر گڑے ترین لوکن متعلق فیصلہ از حکم حضرت اللہ تمن اندر اس وبل مصورین زیرو شکل بنا زیرو چیز شکل بناون وول امس تر ذلیل تو خار کر جہنم اندر داخل پروردگار وجا وجی یوم اذن بجہنم یوم اذن یتذکر الانسان وانا له الذکرا وای انسانس وای جوان سمجھ وای کوڑ سمجھ وای گوبر سمجھ وای مال سمجھ سمجھ ہے وای ہو اصل اس دنیا پائیدار اصل ہے اس اخرت پائیدار اخ اصل ہے اس حشرک میدان بچاون مگر رب دپن اس کی یہ سمجھ اب بے وقت ہے اس کی یہ سمجھ اب بے وقت ہے اس کا کوئی وزن نہیں ہے اس کی کوئی وقت نہیں فرجینا نعمل صالحا ربا وین تراو اکی لٹ یل بکرہا نعمل صالح ہو رب دے بے سگیب مکلو سو دنیا مکلو یہ تنز پن اخرت تو سک بناول یہ چھ دنیا اس اولاد دنیا اس میں اولادس دنیا رت ساڑن اس تتہ اس پن تو پنس اولاد سن اخرت رت بناون حکم کرمت ربن تو رسول رحمت صلی اللہ علیہ وسلم مگر سو سک دپن ہے کس وچھت آو ہے وچا مین سی نیچس نماز پڑھ ہے وچا میونی گوبر یا دینس کل لاگل سو سک دپن ہے نہ حال نیچو نہ حال ہور تھاون گڑا ہور یزار ائی مین پڑھن کی باقی چیز از طریق فکر وان آپ کی سوچ آپ کی سمجھ یس دنیا سندر سے اسی ول بکت آز یوم یت یوم یتذکر الانسان وانا له الذکرا یقول یا لیتنی قدمت لحیات آج یہ سمجھ میں کیا سوچ یوں آج شی چا دانس دانس دن جواب آج شی چا دانس دانس دن جواب یہ سورۃ الحاقہ اس پرن رب دبن وای لوکن سمجھ کیا وہم لتل ارض فدکتن دکتن واحد وہو ملت الارض والجبال دبن زمین آسمان سم ستر کر زمین انت پہاڑن سم ستر کر چیٹل میدان بنائی رب العالمین دپن کیا یوم اذن تعرضون لا یکفا منکم خافیا دبن آگ دانت تھائن وائی کھٹت آز رب العالمین دپی انگ جنیم چھ میاں انگ جی دپن ات دینس گوائی دپن زبان ست ون پروردگار عالمین رب یخ اپ پر یخ چیز چھم کرمت مگر الیوم نختم علی افواہ امس زبان کرنے بند امس ترائی زبان مہر رب دپی ات دی گوائی دپ اتن ہیا اتھو ہیا تو میاں اس ہیا کھرو تو میاں اس ہتا جسم کیو تانو ہے تو مینس یم دب نہ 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 اس اس نی چون اس اس اصل عطا کرمت پروردگار عالمین اس اس تم سنی امان از کر امان دور ہن حق اس ادا
يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه دبن يمس وين دوش نسا تسندر ناما يا مال دي پروردگار عالمين اس وين خوش بخت کم ربا تھا ایک ناستی تمن سان ربا یہ جمعہ ہوتن اختتام وات کیا پتا نئی جمعہ آسوا کیا پتا آسا بوانن یہ خبر بتما آس حشر کس اتھ تائنگ آئنگٹس لوگمت ربا مے حج تت گاش اسن مالن ماجن سار یمن بوزن والن سار اس خج وقت کم لوک آسن فم با منوتی کتاب ہوں بی امین و یمن دشن ست سن نام یا مال دی پروردگار دبن کات کرنس چن اجازت مگر امس چلن کرک نیرت اللہ اکبر گوڈ چن کات کرنس اجازت لا یتکلمون الا من اذن له الرحمن دبن صف دیدی آسن فرشت تم تہ ہکن کلام کرت پیغمبر تہ ہکن پانے کلام کرت مگر امس چلن کرک نیرت دبی فیقول ہا مکرو کتابیا ہیو میں پام دیون والو تائتی ہتو مے دینس پہ تان دیون والو رفل دانس پہ مسجد میں نبر کرن والو حالانکہ چن ون رفل دانی چھ دین غلط فہمی گئی دپ ہے صرف رفل دانس پات مگر رفل دان تو چھ سنت رسول اللہ دپن آیا آمین زور کرنس پہ پام رٹن والو سنت پن نماز اندر اپناون والو دپن ہے یہ صرف آمین حالانکہ دپان آمین اسلام اگر نا کر سون بوائے سوت مسلمان سوت اہل الحدیث حدیثس پلس عمل ہیو توحید ونن والو توحیدس پہ اس گامس من بستی اندر تعلقس من مسجدن من نبر کرن والو بولو توحیدک بجر وچھو آز میں کر تو رب سند سے دامنس تھاف آز چھس بکرک دیون یقولو ہا مکرو کتابیا انی ظننتو انی ملاکن سابیا ہا میوز برابر خیال بوس مکمل کوشاندر میں چھ حساب دن پروردگار عالمین آز دتیل حساب کس میدان اس مز کھڑا کرس ربن دشنا تس جتنم نام عمال دپنم دیر چکر چکر پنس کرمس امیدوار رب العالمین وہیں کیا فہو فیشت رادیا فی جنت آلیا گس کروش جنت کے اندر جاتن اندر چی قسمت ہو مطرب العالمین و اما من اوتی کتاب ہو بشمالی دبن یمس وین نام یا مال کھوڑ ست تاون زد تاونس لوگ برباد گو یہ ہتو تاونس لوگ سو انسان ادب یہ کھول یا لیتنی لم اوت کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القادیا ہیو تاو نسلو میں کیا جی جس کو یہ کتاب یہ میں کتاب بروٹھی کیا جو اس نے میں انگو مت اختتام ایم سلن ودن کک نیرت دبی آیو میں مالو کو تو گو رب دبس ما اگنا انی ما آلیا سو مال کو حلاک دبی اولادو رعایا کیو لوکو ہمسایو بوسنا جھٹ گامس مگر رب دبس حلق انی سلطانیا چون سجی شر مکلو چون سا ملازمت مکلو چون سا کرسی مکلو خدو فگلو ثم الجحیم صلو پکڑو اس کو پکڑو اس کو فرشتو پہنا دو اس کو زنجیرے مہر رائے ات ات کرو اس بند کھور کرو اس بند نیوز حشر پٹھی کھکڑی جہنم سے مس خدو فگلو ثم الجحیم صلو کلا اذا دکت الارض دکن دکا وجاء ربک والملک صفا صفا وجاء یوم ادم بجہنم یوم ادن یتذکر الانسان وانا لہ ذکرا یقول یا لیتنی
قدمت لحياتي.